غريبي غمن کي پڙهيوسين ڪڏهن. اميري ادب تي لکيوسين ته ڇاهي، غريبي غمن کي پڙهيوسين ڪڏهن. ڪکائن گهرن ۾ پلياسين ته ڇا ٿيو، غريبي جهڳن ۾ ملياسين ته ڇا ٿيو. دادوء جي گلين ۾ يارن سان گڏجي، جي پيرين اگهاڙي هلياسين ته ڇا ٿيو. ۽ پنهنجن هٿان جي مئاسين ته ڇا ٿيو. جي مسڪين ماڻهن کي پڙهيوسين نه گهرجي، ڪو فلسفو پڙهي جي وياسين ته ڇا ٿيو. نه ڀوري تي گهلجي ڪو جملو لکيوسين، سڄي رات ڪارا پنا جي ڪياسين ته ڇا ٿيو. اجايو سجايو لکيوسين ته ڇا ٿيو. جواني جي جذبن ۾ جلياسين ته ڇا ٿيو. ۽ ڪينجهر ڪنڌيء تي ڪڏياسين ته ڇا ٿيو. نه ڌرتيء کي جيڪر جواني ڏنيسين. نه ڌرتيء کي جيڪر جواني ڏنيسين، وڏي عمر ماڻي مئاسين ته ڇا ٿيو. امير ادب تي لکيوسين ته ڇا ٿيو. سائين هاڻي.